Alors, donc, quand on parle déjà de la grande distribution, ce n'est pas la grande distribution. La grande distribution, c'est le marché qui regroupe l'ensemble des surfaces de distribution. Donc, la grande distribution, c'est le marché qui regroupe l'ensemble des surfaces de distribution. شنو هما هاد les surfaces de distribution؟ هما دوك les surfaces du commerce moderne ديال le libre service بحال مرجان بحال اسواق السلام بحال بيم بحال الكتروبلانيت بحال كارفور اكسيتيرا اكسيتيرا. دونك هادو كاملين ce sont des surfaces du commerce moderne. Donc on l'appelle le commerce moderne. هما اللي كيعطيونا la grande distribution, le secteur de la grande distribution. Alors, le secteur de la grande distribution, il fait partie, c'est une composante de la distribution كاملة. La politique de distribution, la distribution en général, فيها بزاف les formes. فيها مثلا la distribution traditionnelle, اللي هي السواق، القيساريات، الحوانات، etc. فيها le commerce qui est moderne, اللي هو مثلا l'objectif ديال الموديل ولا la grande distribution. وعاد فيه donc d'autres types qui ne nous intéressent pas vraiment. La distribution مثلا B2B, c'est-à-dire entre les entreprises, etc., etc. ou la distribution internationale. Alors, donc, on s'intéresse à la grande distribution au Maroc, c'est-à-dire le module, il s'intéresse essentiellement à le secteur qui est les surfaces, les grandes surfaces dans le Maghreb. Donc, on va voir le marché qui va dire comment il est, quelles sont les composantes ديالو, شكون هما هاد les surfaces اللي عندنا في le Maroc, شنو لا سبيسياليتي دو شاكون d'entre elles, كيفاش كيديروا الماركتينغ ديالهم, etc., etc. Donc, c'est ça l'objectif de module. Alors, le premier chapitre répond essentiellement, donc, le petit rappel, la politique de distribution, la distribution en marketing. Alors, la distribution, donc, en marketing, bien sûr, on va faire un petit rappel à tout ce qui est circuit, canaux de distribution, etc. Rapidement, on va enchaîner vers la deuxième partie. Donc, déjà, quand on parle bien sûr de la distribution de façon générale, la distribution de façon générale, donc, on a donc l'ensemble des éléments qui participent à la commercialisation d'un produit, bien sûr. Bien sûr, donc tout ce qui est circuit, tout ce qui est canaux de distribution, etc. La distribution, elle fait partie bien sûr de marketing mix ou les 4P, les connaissances marketing. Donc c'est un élément très important pour les 4P. Comme quoi qui جمعنا tous les moyens ou la politique de distribution جمعنا tous les moyens qu'on utilise pour bien sûr faire passer le produit عند le consommateur final. Parmi les moyens qui est la grande distribution, bien sûr. Parmi les moyens qui est la politique de distribution, on a la grande distribution, qui est l'objet de notre modèle. Alors, on va voir donc la page suivante. On a fait les fonctions de la distribution. Donc, la première page, on a la définition. Donc, tous les moyens qui permettent de faire passer un produit, de commercialiser un produit vers le consommateur final. On a les fonctions de la distribution. Alors, la distribution, elle peut jouer plusieurs rôles, beaucoup de rôles. On a peut-être, imagine une personne, شي واحد comme ça, جينا نسولو غادي نقولوا له مثلا c'est quoi le rôle ديال هاد les points de distribution. الاغلبيه ولا لا ديستريبيسيون غيقول لك عنده بجوج ديال لي رول. يقول لك لو ترونسبور ولا فونت, وهادو هما لي رول اللي معروفين ديال لا ديستريبيسيون. دونك لو بروميير رول
Le plus connu, c'est le transport, la logistique. C'est-à-dire, la distribution, elle permet bien sûr de transporter le produit de l'entreprise jusqu'à le consommateur. Le deuxième rôle qui est très important, c'est la vente. Et distributeur, il est chargé de nous vendre le produit. هذاك مول الحانوت راه ملي كنعطيه انا مثلا دانون باش يبيعوا ليا دونك راه هو اللي كيتكلف بلا كوميرسياليزاسيون هو اللي كيكون اون كونتاكت مع لو كليون هذاك مثلا ديك لا سيرفاس منين كتعطيها الشركه كتعطيها ان برودوي دونك سي لا سيرفاس qui se charge de commercialiser le produit. Donc ce sont deux rôles bien sûr les plus connus au niveau de la distribution. C'est le transport, logistique, transport et commercialisation et vente. Mais à part les deux objectifs, la distribution a bien sûr d'autres objectifs ou d'autres rôles, pardon. Parmi ces rôles, on a maintenant le stockage. علاش le stockage? Le stockage, c'est bien sûr avec le distributeur qui dit la distribution des produits. Généralement, il est chargé de stocker les produits. Donc, dans la surface ou le point de vente ou le point de distribution, on trouve bien sûr la partie du magasin ou la partie le point de vente qui est destinée seulement pour stocker les produits. Donc, automatiquement, on le trouve partout. Donc, on a aussi la manutention. شنو هي la manutention? La manutention, il y a comment on va bien sûr comment on va arranger مثلا ou comment on va transporter avec le produit. La manutention جايه من la main. La manutention هي كيفاش كنهزوا البرودوي كيفاش كنديوه مثلا المغازان ولا كيفاش كنزلوه من le moyen de transport. Donc c'est ça la manutention. هي بحال كنقولوا حنا كيفاش كتحميل ولا كيفاش comment tu vas prendre le produit entre les mains ou le transporter par la suite. On a la négociation. علاش la négociation? حيت le distributeur bien sûr il est chargé toujours de négocier مع le client. انت ملي كتعطي مثلا par exemple انت كدير لا برودكسيون ديال دو فيتمون جينات تيشيرتات كتديهم عند الناس اللي كيبيعوا الحوايج كتعطيهم لو برودوي pour qu'ils les distribuent من بعد هما bien sûr ils sont en كيدخلوا en négociation مع les clients ديالهم. وعندنا aussi le rôle de communication, c'est-à-dire انه هذاك le distributeur il communique مع les clients il cherche bien sûr parfois مثلا في les grandes surfaces كتلقاهم كيديروا tout ce qui est promotion, tout ce qui est مثلا publicité, donc ça fait partie de la communication. Donc il est نشوفوا غنلقاو انه la distribution elle peut jouer plusieurs rôles. Donc les rôles ديالها ils ne se limitent jamais ماشي كيبقاو ليميتي غير على la commercialisation ou le transport, mais ils peuvent bien sûr toucher d'autres aspects. Alors après on va voir les circuits عندكم في la page suivante les circuits de distribution اللي كنا ديجا شفنا au marketing. Donc circuit direct اللي هو لو كاملين كيكون لو برودوي il sort من l'entreprise ou من le producteur وكيمشي directement vers le consommateur final. Donc هنا كتكون la relation directe entre les deux. ما كيكونوش des intermédiaires, donc il n'y a pas d'intermédiaire entre l'entreprise et le consommateur. Donc كيكون le produit مثلا soit كيتصيفط à distance, c'est-à-dire مثلا le producteur كيدير la distribution directe للconsommateur كنخرج البرودوي وكندير ليه la livraison مثلا à domicile لعند le client. يقدر يكون مثلا le client qui déplace il se déplace vers le lieu de l'entreprise pour acheter son produit. Donc le client il se déplace vers l'entreprise pour acheter. Donc c'est un cas de la distribution directe ou du circuit direct. عندنا le circuit court هو le cas منين كيكون le producteur bien sûr كيبيع le produit les détaillants ou les détaillants ils font la distribution au consommateur final. Les détaillants بحال des épiciers ou بحال des surfaces ou بحال des supermarchés.
On a le circuit lent, c'est le cas où, bien sûr, le producteur va distribuer son produit aux grossistes. Les grossistes يشريوا en gros, bien sûr, وكيبيعوا حتى هما en gros les détaillants, donc كيبيعوا لهم en gros, ou le détaillant qui بيع en détail le consommateur final. Voilà, donc on en a déjà parlé, les circuits de distribution. Généralement, le circuit court, le circuit lent, il offre une couverture beaucoup plus large pour l'entreprise, une couverture de marché, bien sûr. Les deux circuits permettent de toucher vraiment le maximum des clients. Par contre, le circuit court, il est un peu plus coûteux. Le circuit lent, il qu'on fait plusieurs intermédiaires, donc on doit leur offrir une marge bénéficiaire donc pour chacun d'entre eux. وهذا كيقدر يخلي le prix يوصل un peu cher pour le client. Alors, oui, on a la page suivante فيها un exemple simple. دونك عندنا مثلا واحد لاغريكولتور، واحد برودكتور د ليغوم كيدير الخضره. الا كان غيدير عندنا لو سيركوي ديريكت، هو الا كنتي مثلا لو كليون غيمشي يشري نيشان من لافير. الا كان لو كليون غيشري ديريكتومون من عند داك لاغريكولتور، هنا اون بارل دو سيركوي ديريكت. الا كان داك لاغريكولتور مثلا كياخذ الخضره وكيعطيها للخضاره، يمشي يبيعها للخضاره ولا لي فخويتي اللي كيبيعوا حتى لي فخوي. دونك هنا اون بارل دان سيركوي كور كيتعامل غير مع لي ديتايون اللي هما الخضار. الا كان هذاك لاغريكولتور كيعطي البرودوي لي غروسيست وكيبيعوا الخضره بالكرو لي ديتايون، ولي ديتايون عاد كيبيعوا للكونسوماتور. هنا سي ان سيركوي لون. وبارفوا يقدر يكون عندنا سيركوي الترا لون. سيركوي الترا لون يكونوا فيه فريمون بليزيور انترميديير. يكون عندنا فيه لي غروسيست كيشريو مثلا اون تري غروند كونتيتي، وكيبيعوا لدي سومي غروسيست اللي كيشريو دي كونتيتي موين، وهذوك لي سومي غروسيست هما اللي كيبيعوا لو ديتايون. و ديتايون بيان سور il va vendre son produit consommateur. بحالاش مثلا كيجي لاغريكولتور غيجي واحد دو غروسيست، كل واحد غيشري مثلا طون ديال الخضره، طون كل واحد غيشري ان طون ديال الخضره. هذاك الجروسيست اللي غيشري طون د الخضره كيمشي يفرق هذاك الطون على واحد مثلا 5 ديال لي سومي جروسيست، كل واحد فيهم غياخذ 200 كيلو 200 كيلو 200 200. هذوك لي سومي جروسيست كل واحد غياخذ ديك ال 200 كيلو وغيمشي يفرقها مثلا على لي ديتايون، على واحد 20 ديتايون ولا على 10 ديال لي ديتايون. مثلا 10 ديال لي ديتايون كل واحد غيعطيه 20 كيلو 20 20 20. Donc voilà, mais bien sûr le circuit lent كيخلي le produit يوصل بواحد لو بري اللي كيكون ان بو بلو شير، حيت كيدوز من عند بليزيور انترميديير. عندنا aussi les stratégies de distribution اللي كنا شفنا. Donc la stratégie intensive هي le cas où on va distribuer notre produit dans le maximum des points de vente. مثلا عندي un point de vente M مثلا مرجان، X, un point de vente Y, un point de vente Z, R, H, I. Donc, c'est un ensemble de points de vente qui sont différents, donc des distributeurs différents. Donc, la distribution intensive, le produit d'hier, l'ensemble des points de vente qui existent dans le marché. La distribution sélective, c'est-à-dire quelques distributeurs. Donc des points de vente très très sélectifs. مثلا غنبيع غير عند M مثلا مرجان، F Carrefour، D c'est Atacadão par exemple. C'est ça la distribution sélective. La distribution exclusive, c'est comme quoi je vais choisir un seul distributeur. C'est-à-dire par exemple mon produit, je vais le vendre seulement chez Marjan. C'est ça le principe de la distribution exclusive. C'est-à-dire on va donner l'exclusivité à un seul distributeur ou à un seul point de distribution. Donc, généralement, la distribution intensive, elle s'adapte surtout pour des produits qui sont de bas de gamme, parfois de moyenne gamme. Les produits de haut de gamme, généralement, que tu peux la distribution sélective ou là, parfois la distribution exclusive. Voilà. Donc, on passe à la page suivante. Alors, on a les canaux
de grande distribution. شنو هما لي كانو دو غروند ديستريبيسيون؟ ودابا نرجع لا ديفينيسيون اللي عطيت في الاول اللي قلنا هي لا غروند. شنو هي لا غروند ديستريبيسيون؟ منين غنهضروا على لا غروند ديستريبيسيون سي اسونسيالمون لو ليبر سيرفيس. شنو هو لو ليبر سيرفيس؟ C'est-à-dire que le consommateur, il va se servir lui-même. Consommateur qui سربي راسو براسو. Donc ما كيحتاجش un vendeur. Donc il se sert lui-même. Alors, pour les canaux de grande distribution, كاين فيهم les canaux qui sont un peu classiques, ou كاين les canaux qui sont plus modernes ou qui sont plus grands. Alors, quand je vois le premier canal de grande distribution, وملي كنقولوا grande distribution ما كتعنيش grande انه هي grande distribution هي انه راه grande au niveau de la surface. لا، تابين كتدخل في la grande distribution. هما كيتسموا grande distribution généralement حيت كيشريو وكيبيعوا en des grandes quantités surtout. Donc c'est pour cela qu'on les appelle la grande distribution. C'est pas question de taille. Alors, la grande distribution قلنا كتجمع لنا essentiellement des points de vente du libre service, c'est-à-dire اللي كيدير le libre service essentiellement. ولا اللي كيتسمى كيدخل في لو كوميرس مودرن. كوميرس في كوميرس مودرن تراديسيونيل هو الحانوت اللي هو اللي كيبيع لك البرودوي كيسيرفيك هو. كوميرس مودرن هو لو ليبر سيرفيس، c'est-à-dire le client il se sert lui-même. Alors في هذا لو كا كاين عندنا لو بروميير كانال دو ديستريبيسيون هو لي بتي ليبر سيرفيس. هما هاد لي بتي ليبر سيرفيس هما دي بتي زيبيسري ولكن اللي دخلوا لو ليبر سيرفيس في لا تكنيك دو فونت ديالهم. كتلقاه مثلا بحال هنا اللي عندنا في لا فوتو واحد لي بيسي صغير، واحد 20 متر كاري ولا 30 متر كاري. فوالا دونك il ne dépasse pas 120 متر كاري. لي ريفيرونس اللي كيبيع قلالين ولكن كيعطيك هاد لا بوسيبيليتي دو ليبر سيرفيس، سيتادير tu entres لو بوين دو فونت. تقدر انت غادي تمشي تختار تاخذ الخضره ديالك، انت غادي تمشي مثلا تختار البسكوي اللي بغيتي و tu vas le passer في لاكاس. هاد لي بتي ليبر سيرفيس موجودين بارتو في لي كارتي. هذا جو بونس اي واحد في الكارتي غيلقى عندهم واحد البتي ليبر سيرفيس، واحد الحانوت اللي انت غتدخل للماغاز، انت كتدخل لو بوين دو فونت، انت tu vas te servir toi-même. ما تحتاجش انه ليبيسي هو اللي غادي يجي ويمد لك لو برودوي. Voilà, donc les petits libres services qui connaissent généralement donc le nombre de références qui sont très très limité. Les références, c'est-à-dire les articles, la superficie ديالهم ما كتوصلش ل 100 متر كاري ولا 120 متر كاري، c'est le maximum. و généralement هما هي la partie qui domine le marché ديال الكوميرس مودرن. تقريبا واحد 40% ديال لي سيرفاس ديال الكوميرس مودرن اللي كاينين في المغرب سو سون دي بتي ليفر سيرفيس اللي كاينين اسونسيالمون في لي كارتي. الوغ عندنا لا دوزيام لو فورم هما لي سوبريت اللي كنا ديجا شفناهم وهضرنا عليهم. لي سوبريت سو سون دي بتي ماغازان عاوتاني اللي عندهم اون سوبرفيسي كتكون جينيرالمون بين 200 حتى 400 متر كاري، كيبيعوا حتى هما اون ليبر سيرفيس. و لا ماجوريتي دو لور برودوي كيكونوا دي برودوي اليمونتير. عندنا هنا ليكزامبل دو حانوتي اللي ما بقاش، وعندنا ليكزامبل اوسي دو بيم اللي هي اكطويلمون لا شين دو سوبريت لا بلو كونو ان بو في لو ماروك، دونك اللي هي بيم. عندنا اوسي لي سوبر مارشي. لي سوبر مارشي سي ليكزامبل دو اسيما اولا دو كارفور ماركت. اسيما اللي دابا ديرنييرمون à partir de cette année غادي يبدلوا السميه. ils vont changer le logo, ils vont changer tout. donc on va plus avoir de اسيما، غادي يوليو مرجان ماركت. حيت اسيما ومرجان
واش مشى لكم حتى نتوما الصوت ولا غير انا؟ لا حتى انا ما كنسمعش مشى الصوت. انا مشى ليا الصوت. مسيو راه ما بقيناش نسمعوك. صافي راه هو وقيلا نحبس المايك واش لا بارفوا كونيكسيون ما عرفتش علاش كيتقطع لو ميكرو بوحدو. اوكي دابا كتسمعوني دابا كنسمعك صافي. الا تقطع فون فيت لا ريمارك باش اكتيفي، حيت كنكون انا كنشوف في الباوربوينت دونك الميكرو ما كيبانش ليا كاع منين كيقطع. داكور. الوغ كوم جي دي ما قلت فاش قطع بالضبط، علاش كنت كنهضر باش قطع. اللي كنا كنهضروا على كنهضروا السوبر مارشي. سوبر مارشي كوم مرجان ما قلتهاش، هضرتكم عليها نو. قلتكم انه لي سوبر مارشي بحال دابا اسيما وكارفور ماركت. اسيما انه ديسي واحد العام دابا راه في هاد لا بيريود راه اسيما ils vont commencer à changer la structure. ما غتبقاش اسيما، غتولي مرجان مارك. اسيما et مرجان c'est le même groupe. ou pour faire face la concurrence ديال Carrefour Market, donc ils ont essayé donc de changer un peu la stratégie des surfaces. Donc les supermarchés c'est essentiellement des points de vente اللي كتكون عندهم une superficie moyenne très moyenne, donc من 400 حتى ل 2000 mètres carrés. Donc généralement كيكونوا des surfaces اللي عندهم beaucoup de références, beaucoup d'articles. هو supermarché, j'ai un peu bien les supermarchés ou les hypermarchés, donc j'ai entre les deux. وكتلقى عنده تقريبا واحد لا غام اللي importante. les produits de première nécessité هما اللي كيكونوا كيدومينيو généralement. مي كتقدر تلقى بارفوا دي زارتيكل مثلا ديال لي فيتمون ديال quelques produits électroniques, etc. Voilà, donc les séries de supermarchés les plus connues les qui sont au Maghreb, c'est Carrefour Market, qui est anciennement smith à la Belleville, et Assima bien sûr. Il aime chasse saute par hasard, donc vous faites la Gouloualia. باش نعاود activer le micro. Très bien. لا كاين الصوت لا. Très bien. Donc d'abord شفنا les supermarchés. راني نبارطاجي، انا كنعاود نقول لكم بارطاجي معكم الاكرون. اللي ما كيبانش ليه الاكرون راه يتبع في داك الفيشي اللي صيفط اسامه، راه سي لو ميم فيشي. قلت لكم باش ما يتطرحش كاع المشكل ديالو راه ما كيبانش الاكرون ولا. دونك دابا غنشوفوا لي ماغازان سبيسياليزي، كنا ديجا تا ما هضرنا عليهم. لي ماغازان سبيسياليزي ce sont des surfaces de libre service qui se spécialisent une catégorie bien précise de produits. Donc كيكون عندهم واحد لا gamme ولا واحد l'assortiment. Sûrement donc vous avez déjà parlé de l'assortiment en merchandising. Donc l'assortiment هو l'équivalent de la gamme de produits. La gamme كنقولوها بالنسبه للشركه une entreprise, un producteur. L'assortiment كنقولوها un distributeur. Donc distributeur ما كنقولوش gamme de produits, mais كنقولوا l'assortiment. Alors les magasins spécialisés كيكون عندهم واحد l'assortiment اللي غنقولوا من ناحيه لي فامي il est limité حيت كيكونوا فيه لي فامي محدودين، ولكن من ناحيه لا بروفوندور ولا لي زارتيكل كثار. مثلا بلانيت سبور لي فامي دو برودوي راه باينين، هما لي فيتمون سبورتيف تيشيرت اكسيتيرا، ولكن ملي غتجي تشوف هذوك لي فيتمون غتلقى واحد لو نومبر دي زارتيكل كثير. الوغ c'est ça la particularité des magasins spécialisés. Ou bien sûr, ils font du libre service. Planète Sport, Electroplanète, Abron, Bricoma, Monsieur Bricolage, qui مثلا
Quoi d'autre? Décathlon, etc., etc. On a aussi les hypermarchés, bien sûr. Les hypermarchés, les grandes surfaces de distribution اللي كتكون généralement عندهم une superficie كتقدر توصل حتى 2500 متر كاري 3000 متر كاري. دونك كتكون الا جينا كاع الا عاد جينا نزيدو عاوتاني لا بارتي باركينغ etc. ça dépasse même les 3000 mètres carrés. Donc la surface de vente ديال l'hypermarché كتكون généralement minimum c'est 2000 حتى 2500 متر كاري. هذا هو اقل حاجه. Les hypermarchés bien sûr كيكون عندهم des références كثار. Le nombre des références présentées est très très large. La profondeur de l'assortiment elle est très profonde. Plusieurs variétés de produits, plusieurs types de produits. بغيتي l'électroménager كاين, بغيتي les produits laitiers كاينين, بغيتي le textile, بغيتي les jouets, بغيتي la décoration. Donc tout ce que vous voulez, vous allez les trouver au niveau des hypermarchés bien sûr. Généralement les hypermarchés الأغلبية ماشي كلهم كيكونوا في les périphéries ديال المدينة, c'est-à-dire كيكونوا شوية خارجين على لا فيل. راكم vous le constatez مثلا في قنيطرة مرجان راه كاين في لاصوغ مثلا حتى لوطوغوت. اسواق السلام كاين في لونطري ديال المدينه. مرجان بوركراك حتى هو الى ان بو ايكارتي. مرجان حي رياض ان بو لا ميم شوز. علاش كيكونوا في لي بيريفيريك؟ حيت كيحتاجوا سوبرفيسي كثيره. دونك تما فين كاين التيران. مرجان حي كريمه هذاك شويه سي ان اكسبسيونيل. دونك سي بارمي لي زيبر مارشي اللي كاينين في وسط لا فيل. مي بحال اللي قلت لكم حيت كيحتاجوا اون سوبرفيسي. هادشي علاش بارفو كتلقى لي سوبر مارشي كيخرج شويه كيخرج برا المدينه. عندنا لي سونتر كوميرسيو. الوغ لي سونتر كوميرسيو بيان سور كيكون ان غران سونتر كنسميوهم سوا لي شوبين سنتر ولا لي مول en anglais. Donc ce sont des galeries marchandes. Galeries marchandes, c'est-à-dire des boutiques qui font de la commercialisation bien sûr. Donc les centres commerciaux généralement ils regroupent un ensemble de magasins. La superficie ديال centre commercial كتكون اكثر من l'hypermarché. راه بارفوا كتكون مينيموم هو واحد 5000 متر كاري. centre commercial اللي خصنا نعرفوا انه ماشي كيجمع ليا غير لي بوتيك ولا غير لي فرانشيز. نو, نقدر نلقى ان سونتر كوميرسيال فيه مثلا دي جو. نقدر نلقى ان سونتر كوميرسيال بيان سور افيك دي كافي, دي ريستورون, avec des cinémas, avec des salles de jeux, etc., etc. Donc c'est tout un cadre bien sûr pour sortir, pour faire du shopping, pour visiter, pour faire des sorties en famille, etc., etc. Alors les centres commerciaux parfois même كتقدر تلقى des centres commerciaux في وسط منهم كاين hyper marché. مثلا بحال في موروكو مول في وسط منه راه عاد كاين مرجان. رباط سانتر دونك في وسط منه تقدر تلقى مثلا دي بوين دو فون اكسترا اكسترا. دونك كيكون عندهم اون سوبرفيسي اللي كبيره بزاف. Voilà, donc ça peut regrouper des hypermarchés, ça peut regrouper des franchises, des boutiques, des magasins. Elle offre bien sûr parfois des services aussi supplémentaires, بحال des parkings, بحال هذا. وعاد كتقدروا تلقى des attractions في وسط le centre, des jeux, pour enfants, des animations musicales, des ciné, des restos, des cafés, etc., etc. Voilà. Donc, c'était la première partie de ce module. بحال اللي كتشوفوا c'est une partie اللي déjà كنا هضرنا عليها قبل وشنا ماركتين. Donc هذا هو le premier chapitre du module. D'abord, je vais enchaîner directement pour le deuxième chapitre. Le deuxième chapitre, comme vous voyez, c'est la grande distribution au Maroc. Premier chapitre, on a هضرنا على la distribution de façon un peu générale. Les circuits, les canaux, les types de surface, etc., etc.
D'abord, on va s'intéresser un peu plus à la grande distribution في المغرب. Alors, le plan, ça va être, on va voir un historique, c'est-à-dire l'histoire de la grande distribution, contexte d'apparition, c'est-à-dire les raisons qui ont permettre aux grandes surfaces d'apparaître au Maroc, les opérateurs, il a pris le وقت, ou la structure aussi. Donc on va voir tout ça. Donc حنا نمشيو على حساب الوقت bien sûr اللي عندنا. يتعاد عندي une autre séance مع l'autre groupe. Alors, donc l'historique. Très bien. Donc l'historique de la distribution في المغرب, comme vous voyez, هو كانوا عندنا 4 ديال les époques principales في l'histoire de la grande distribution. كانت عندنا une première période اللي كانت في les années 60. من les années 60 قبل avant les années 60. C'est-à-dire حتى الوقت تقريبا اللي خدينا فيه لانديبوندونس, حتى الوقت اللي خدينا فيه الاستقلال. حتى les années 60 كان تقريبا لو كوميرس في المغرب كامل c'était un commerce traditionnel. C'est-à-dire il n'y avait pas de commerce moderne, il n'y avait pas de grande distribution, il n'y avait pas de supermarché, ni supérette, ni rien. Alors كانت عندنا une domination du commerce traditionnel. شنو هو الكوميرس traditionnel؟ كانوا الناس في les années 60 وقبل كيتعاملوا يا اما كيمشيو للسواق يا القيساريات يا لي زيبيسي اللي كانوا قلال يا لو تروك. هذا كان كاع عاوتاني قبل كاع بزاف. لو تروك هو المقايضه, كتعطيني الملحه كنعطيك الزيت, كنعطيك القطن كتعطيني الخضره اكسيتيرا اكسيتيرا. الوغ هادشي هو اللي كان قبل, هادشي حتى لي زاني 60 كانوا لي مارشون بولون, هادوك الباعه المتجولين اللي كان كي عنده لا مارشونديز وكيمشي ويبدا يدور على الدواور ويدور على الناس وعلى لي كارتي ويبيع ليهم. فوالا دونك هذا سيتي ان كوميرس بيرمون تراديسيونيل. هادشي في لي زاني 60. الوغ في السبعينات في لي زاني 70 ولات اون ليبراليزاسيون دو ليكونومي ماروكان. الوغ شنو هي لا ليبراليزاسيون دو ليكونومي؟ لا ليبراليزاسيون دو ليكونومي سيتادير انه ليطا ما بقاتش هي اللي كتحكم في ليكونومي, ولكن الا ليبراليزي لو مارشي. سيتادير ولات كتقول للناس فوالا elle encourage les gens باش يكرييو مثلا لور بروجي, دي بتي بروجي اللي بغا يدير مثلا حانوت, اللي بغا يدير سي با شي محل ديال النجاره, اللي بغا يدير هادي اللي بغا يدير هادي. دونك سي سا لا ليبراليزاسيون. وبيان سور كانوا لي بانك اكسيتيرا. دونك ليطا ما بقاتش هي اللي كتحكم في ليكونومي كامله, نو, ولات الا ليبراليزي المارشي. خلات انه الى انكوراجي لي جون باش يديروا لور بروجي, باش يكرييو دي ماغازان, يكرييو دونك لور بروبر بوين دو كوميرس اكسيتيرا اكسيتيرا. وصلنا لي زاني 80 الثمانينات. هنا يافي لا نيسونس دي بتيت سورفاس دو ليبر سيرفيس. سيتادير في لي زاني 80 وهنا فين وقع فريمون لو بلو غران شونجمون, انه اول مره غيبداو يبانوا دي بتيت سورفاس دو ليبر سيرفيس, ولاو كيبانوا دي بتي ماغازان حوانت كيكريوهم الناس, ولكن افيك لو كونسيبت دو ليبر سيرفيس. دير بحال دي بتي سوبر مارشي, لو كليون غيدخل هو غيمشي يختار البرودوي ويدوزو لمول المحل. هاد لي بتيت سورفاس دو ليبر سيرفيس كيفاش كومون ايزون كومونسي ولا كيفاش بانوا؟ اول حاجه من بعد ما تليبراليزا المارشي ولاو هادوك الناس مثلا دي ماروكان كي سون على لترونجي
ولاو كيدخلوا للمغرب. هذوك لي ماروكان اللي كانوا في برا، لو مارشي اللي ديفونو بوكو بلو ليبر، دونك دخلوا للماروك. هذوك الناس اللي على برا جابوا معاهم هاد لي زيدي، حيت هاد ليستوريك هذا ديال المغرب مي ماشي ديال لا غروند ديستريبيسيون في لو موند. اما في لو موند راه لا غروند ديستريبيسيون بانت عندهم في الثلاثينات، دونك في لي زاني 30 ميريكان بانوا عندها لي زيبر مارشي ولي سيرفاس اكسيتيرا. لوروب لا ميم شوز في لي زاني 40 بداو لي سوبر مارشي وهذا. ولكن في المغرب حتى الثمانينات شكون اللي دخل هذا لو كونسيبت للمغرب؟ هما هذوك لي ماروكان ريزيدون على ليترونجي اللي كانوا على برا ودخلوا للمغرب وجابوا معاهم لو كونسيبت ديال لو ليبر سيرفيس، جابوه من برا و ils l'ont implanté في لو ماروك. كرياو هاد لي بتي ليبر سيرفيس، لي بتيت سيرفاس ليبر سيرفيس. و فوالا سيتي بيان سور à l'époque واحد l'idée qui est très innovante. parmi les groupes اللي بانوا في الثمانينات هو لو جروب لا بيلفي. لا بيلفي اللي كنعرفوها حتى لهنا، دونك سي ان تري غران جروب. لا بيلفي parmi les fondateurs ديال الا بغينا نقولوا ديال لا غروند ديستريبيسيون في المغرب. علاش؟ في 85 ils ont créé هذاك السوبر مارشي لا بيلفي. ما كانش ديك ما عرفتش السميه، ما كانش سميتو لا بيلفي، داروا ان سوبر مارشي. هما il était 3 ingénieurs، واحد 3 المغاربه لي انجينيور كانوا فيهم اللي قراو على برا. الور هذوك لي 3 انجينيور جاو و ils ont décidé باش يكرييو واحد سوبر مارشي بلو كونسيبت ديال ليبر سيرفيس 85. دونك كان هو لا بيلفي، كان هو اول لو بروميي سوبر مارشي كانوا كريوه، كان هو في طريق زعير. راه باقي حتى الى يومنا هذا واحد لو بوين دو فونت لا بيلفي تري كونو في طريق زعير. دونك في هذاك لو بوين، هذاك هو لو بروميي بوين دو لا بيلفي. الور ils ont créé le point de vente. ما سماوش بحال قلت لكم لا بيلفي، هذاك حتى التسعينات عاد سماوه. هذاك لو ماغازان في لو ديبي ça n'a pas du tout marché. علاش ça n'a pas marché؟ حيت بالنسبه للمغاربه كانت شي حاجه جديده، وديما بحال اللي كتعرفوا ديما on a peur de tout ce qui est nouveau، يخلعك. الور كانت شي حاجه جديده بالنسبه للمغاربه انه ان سوبر مارشي بديك لا ديكوراسيون وداك لا مارشونديز مقاده وليكليراج والموسيقى وهاد المسائل، سيتي تري بيزار. دونك لي جون حتى ملي كانوا كيشوفوا مثلا سوبر مارشي بالنسبه لهم كيقولوا سافا اتر ترو شير، سا بوتيتر هادشي ما غاديش يكون، دونك سافا دوموندي ان بري ان بو الفي. دونك حتى لو فات باش يدخل يجرب يشري ما كانتش كتجيهم ديك ليدي. دونك فريمون في لو ديبي لا بيلفي ils ont souffert، ils ont trouvé de grandes difficultés وكانوا ميم ان سيرتان مومون ils ont واحد في دوك لي بروميير زاني ils ont réalisé des pertes، mais à un certain moment ils se sont relancés. Donc voilà. Donc l'essentiel في les années 80 هنا فين عاد بداو pour la première fois un peu هاد les surfaces de grande distribution، surtout c'était les supermarchés ولا des super. Bien sûr في الثمانينات ما كانش hyper marché، ما كانش ماغازان سبيسياليزي، هادو ce sont des formes اللي بانوا حتى من بعد. mais كان les supermarchés ou les super، c'est-à-dire des petits magasins كيدير libre service. alors غنجيو les années 90 هنا فين كانت la création مسيو الصوت مشى. très bien. Donc
جو ديزي فاش مشى الصوت بالضبط لي زاني 80 ولا 90. 90. Très bien. Donc, voilà. Donc, التسعينات 90. comme j'ai dit. Très bien. Donc, في les années 90 هنا وقع عاوتاني un autre changement, وقع un autre bouleversement في المارشي. انه هنا فين تكريا لو بروميي هيبر مارشي في لو ماروك. دونك البروميي هيبر مارشي كان هو مرجان. سيتي بالضبط في لي زاني 91 في 91. دونك مرجان شركه ان بو لا ايتي كريي في 90 1990، ولكن المغازان وقتاش غيتحل في 91. لوفيرتور كانت في 91. كان هو لو بروميي هيبر مارشي في الماروك. هو هذا ديال بورغراد. سيتي مرجان بورغراد. الوغ مرجان بورغراد à l'époque c'était quelque chose qui était tellement bizarre. Nas, ou bien sûr pour l'ouverture il y avait des ministres, il y avait ministre du commerce, وزراء كانوا vraiment des personnages, des personnalités très très importantes. هذيك l'ouverture c'était quelque chose qui était tellement nouvelle بالنسبة للمغاربة. Un hypermarché qui vient d'ouvrir. Bien sûr, le début, les gens, ils essayaient de découvrir. Ils essayaient de découvrir. Mais il y avait toujours le problème. Le début, les gens ne s'achètent pas. Les gens, donc, ils ont toujours avec le doute par rapport aux surfaces de grande distribution. من بعد مرجان كانت تكريا ماكرو عاوتاني à l'époque. donc c'était ماكرو هو اللي دابا كاين اتاكادا. كان اول ماكرو تكريا سيتي في كازا. كان واحد سيدي معروف. من بعد تكريا هذاك ديال سلا. مي ماكرو عاوتاني دونك سي واش كان في 92. دونك هادو هما لي بروميي هيبر مارشي اللي بانوا في المغرب. كان مرجان 92 91 ماكرو 92. وبقاو هذوك لي دو زيبر مارشي هما اللي كاينين في المغرب بوندون تقريبا واحد 5 ans. On n'a pas créé vraiment d'autres surfaces. علاش؟ حيت في لو ديبي ils ont trouvé des difficultés. في لو ديبي ils ont trouvé des difficultés حيت tout simplement c'était très très nouveau بالنسبه لو كونسوماتور ماروكان. Alors نشوفوا معايا لا باج سويفونت. دونك هذه سيتي ان بو اون ايدي على ليستوار دو لا غروند ديستريبيسيون كومون ايل ايت ابارو. دونك الا بغينا نرجعوا ان بو دونك بحال قلت لكم ليستوار. لو لونسمون سيتي سورتو في الثمانينات بديت بتي سوبريت لي بتيت سوبريت لي بتي سوبر مارشي. منهم لابيلفيل اللي تكريت في 85 واخا ما كانتش مسميه لابيلفيل مي ايزون كريي ان ماغازان. وفي التسعينات بيان سور تما فين كانت نقدروا حنا نقولوا لو فري لونسمون دو مارشي افيك لا كرياسيون دو مرجان في 91 اي ماكرو في 92. الوغ لو كونتكست داباريسيون. Le contexte d'apparition, c'est-à-dire les éléments qui ont permis contexte d'apparition et d'évolution. Là, on va ajouter une d'évolution. On va parler des éléments qui ont permis, bien sûr, au secteur d'évoluer, surtout au Maroc. Alors, la première chose, le marché de la grande distribution, il va vraiment se développer. La croissance démographique. C'est tout à fait normal. Le secteur il s'est développé مثلا من التسعينات حتى les années 2000 ولا من الثمانينات حتى les années 2000. حيت في les années 2000 حنا غنشوفوا من بعد في لي شيفر انه كاين واحد لا غروند ديفيرونس. لو نومبر دي سيرفاس كثر بواحد الدرجه انكرويابل. دونك لي سيرفاس ولاو كثيرين بزاف. الحاجه اللي خلات انه لو نومبر دي سيرفاس يتزاد اول حاجه هي لا كرواسونس ديموغرافيك.
المغاربه راه في التسعينات كنا كنهضروا تقريبا على واحد 20 مليون ولا 25 مليون، مي في لي زاني 2000 ولينا كندويو على واحد 35 مليون. دونك من الثمانينات حتى لي زاني 2000 وقعت واحد ليكسبلوزيون ديموغرافيك، ومنين كتزاد لا كرواسونس ديموغرافيك اوتوماتيكمون راه كيتزاد لو نومبر د لا بوبولاسيون، اوتوماتيكمون كتطلع لا كونسوماسيون. ومنين كتطلع لا كونسوماسيون هادي سي اون تري بون شوز بالنسبه لي غروند سيرفاس، حيت غتخليهم بيان سور يبيعوا اكثر. دونك هذا سي ان بروميير فاكتور qui a permis à la grande distribution d'évoluer. Le deuxième facteur, c'est le phénomène accéléré de l'urbanisation. شنو هي l'urbanisation? L'urbanisation هي ديك الميغراسيون اللي كتكون من لو موند urbain من لو موند rural باردون لو موند urbain، الهجرة القروية من القرى إلى المدن. alors هذيك pour l'intérêt ديالهم يكثر، خلات انه مرجان تفكر اشاك فوا تزيد دي سيرفاس. علاش؟ حيت منين urbanisation كيخلي لو نومبر دي زابيتون اللي كيكونوا في لي فيل كيكثروا، ومنين كيكثر دي زابيتون في لي فيل ولا في لو موند اوربان لا كونسوماسيون كتزاد اوسي. وبيان سور لي سيرفاس كل ما تزادت لا كونسوماسيون ديال الناس، كل ما تزادت لا دوموند ديال الناس على لي برودوي، كل ما سي بور لانتيري دي سيرفاس. دونك l'urbanisation elle a aussi joué pour l'intérêt ديال لي سيرفاس وخلات انه لو نومبر ديالهم يتزاد في لي ديرنيير زاني. لو ترويزيام فاكتور واللي هو انا جو لو تروف لو بلوز امبورطون في هادشي كامل هو لو شونجمون دي زابيتود دو كونسوماسيون et des modes de vie du consommateur marocain. هذه هي اهم حاجه اللي خلات انه لي سيرفاس بحال اللي كنقولوا حنايا من بعد واحد لو ديبي اللي كان شويه صعيب خلات انه لي سيرفاس ينجحوا من بعد. اهم حاجه كان هو لو شونجمون دي زابيتود ولا ديال لا كولتور ديال لو كونسوماتور ماروكان. انه لو كونسوماتور ماروكان هذاك الكونسوماتور اللي كان في الاول كيشك وبالنسبه ليه لا سيرفاس شي حاجه اللي كتخلع، شي حاجه اللي غتكون غاليه، وشي حاجه اللي بوتيتر صعيب انه تعوض ليه داك مول الحانوت. دونك لو كونسوماتور ماروكان من بعد افيك لو طون، وملي كنقول افيك لو طون سيتادير ابخي واحد دي زاني من سي سورتو من ديك 91 92 حتى ل 98 فين الناس المغاربه ولاو شويه اوفير بارابور لا غروند ديستريبيوسيون. دونك في هذوك لي زاني من ابارتي من ديك لي زاني 98 حتى زيدنا في 2000 وحتى لهاد لا بيريود اللي حنا فيها ديك لي زاني 98 ولا الكونسوماتور شويه تبدلات لا كولتور ديالو. لا كولتور ماشي ولا قاري بزاف، نو با دو تو، انه ولا كيزعم يشري من اون غروند سيرفاس، ولا لو بير د فامي كيزعم انه مثلا منين غيمشي يتقدى في لا فان دو موا كيمشي لون غروند سيرفاس. ولاو لي ماروكان فهموا انه لا غروند سيرفاس راه ماشي سي ان بوين دو فونت اللي غيبيع ليا داكشي بالغلا، ولا اللي دونك اللي فيه شي حاجه ماشي نورمال ولا شي حاجه اكسترا اوردينير اللي ما غيقدوش. نو، لي ماروكان ايزون كومبري انه اون غروند سيرفاس راه سي ان بوين دو فونت بحالو بحال الحانوت، غير هو كيعطيك ان بو لا ليبرتي باش تسير كيف ما بغيتي، كيعطيك لا ليبرتي باش تختار لو برودوي كوم تو فو، كيعطيك واحد لافونتاج انه كيبريزونطي لك لو برودوي بلا ما تحتاج تسول اشاك فوا لو فوندور، وكيعطيك اون ميم طون لو كادر انه تقدر تمشي انت ولا فامي بور فيغ لي كورس. دونك هذه هي الحاجه اللي خلات فريمون انه لو سيكتور لا غروند ديستريبيسيون il va évoluer il va s'explorer. هي انه les habitudes et la culture des Marocains elle a changé totalement, où ils ont compris que la grande distribution c'est tout un cadre bien sûr de shopping, d'achat, ou même c'est un cadre pour faire des sorties. دونك شنو اللي ولا في الاخر ديال التسعينات هذوك لي كليون ماروكان ولا هذوك لي ماروكان
الاغلبيه كلهم كاملين، دونك اللي قاري واللي ما قاريش بيان سور، اللي كانوا واحد الوقت كتجيهم لا سيرفاس بيزار وكيخاف، ماشي كيخاف مي كيشك بلوتو ان سيرتان مومون ايزون كومبري فوالا. دونك ولاو لي ماروكان انه ميم في لا فان مثلا ديال لا سيمين كاين اللي ولا كيديرها بحال خرجه، انه غادي يدي ولادو مثلا ولا غيمشي يتقدى، دونك غيدي معاه ولادو ويدي مراتو باش نيت ما يبقاوش يقول لي واه خرجوا نمشيو نفعلوا، دونك كيديهم اون ميم طون. بالنسبه ليه سي اون سورتي. دونك هاد المساله ولا هاد لو شونجمون دي زابيتود دي ماروكان هي اللي خلى فريمون انه لو سيكتور il va avancer avec le temps. C'était un peu le facteur le plus important dans tout ça. عندنا l'amélioration du niveau de vie و ça rejoint un peu l'idée اللي قبل انه لو نيفو دو في وي تبدل. دونك علاش l'amélioration du niveau de vie؟ حيت بحال دابا مثلا في الثمانينات التسعينات الناس اللي كانوا خدامين كانوا قلال، لو نيفو دو في كان شويه طايح، لي فام بزاف ما كانوش كيخدموا. دونك مي في التسعينات وقع ان اوتر شونجمون انه مثلا لو نيفو دو في تزاد، لي سالير كيتزادوا، الناس ولات كتقرا اكثر، دونك ولات كتخدم في دي بون بوست، ولا وزاد ان اوتر فاكتور تري امبورطون انه لي فام ولاو حتى هما كيخدموا، يخرجوا للمارشي دو طرافاي، ال طرافاي شيرش دو بولو اكسيتيرا. هذه المساله خلات انه المستوى ديال العيش في المغرب كيطلع، حيت اون فامي اللي كان مثلا خدام فيها غير لو بير فامي وليت كتلقى لو بير فامي اي لا مير اوسي حتى هما ال طرافاي، دونك لو نيفو دو في غيتزاد. وهذه المساله غتخلي انه لا كونسوماسيون تزاد حتى هي بيان سور. وكانوا فينالمون دي زافونتاج كي ايتي اكوردي بار ليتا. ليتا كانت عطات دو غران افونتاج لهاد les investisseurs اللي باغيين يديروا des investissements pour créer des points de distribution du libre service. Alors شنو هما هاد les avantages؟ انا ما كتبتهمش هنا، انا نكتبهم نزيدهم دابا في الديابو نقولهم لكم en même temps. هاد les avantages كان le premier avantage par exemple انه l'État participe à 20% le coût ديال التيران. c'est-à-dire الا جا شي انفستيسور بغى مثلا يدير واحد واحد لو بوين دو فونت ولا واحد لا سيرفاس دو ديستريبيسيون، كانت ليطا يبارتيسيب 20% في لو كو ديال التيران. ليطا كتساهم ايماجيني ب 20% من ثمن الارض فين غتبنى هذيك لا سيرفاس. لافونتاج الثاني مثلا اللي كانت كتعطيه ليطا سي كو ليطا بارتيسيب ا 20% من لو كو de la formation. C'est-à-dire la formation اللي انت مثلا غدير اون سيرفاس ضروري تدخل الناس اللي غيخدموا وغدير لهم اون فورماسيون في لي تكنيك دو فونت اكسيتيرا اكسيتيرا. دونك ليطا كانت كتساهم ب 20% من لو كود فورماسيون. والحاجه الثالثه ولا لافونتاج الثالث سي كو ليطا elle participe à 5% du coût de construction. ليطا كانت كتساهم ب 5% من لو كو دو كونستركسيون ولا ميناجمون، سيتادير لو كو باش كتبني كتعطيك ليطا عاوتاني كتساهم معاك ب 5%. دونك فريمون سيتي دو غروز افونتاج اللي عطاتهم ليطا لهادوك لي انفستيسور. هاد لو سانكيام فاكتور سي اوسي سي ان فاكتور تري امبورطون، حيت هو اللي خلى عاوتاني لو نومبر دي سورفاس يتزاد. منين كتجي واحد الشركه كتشوف انه ليطا عطيك هاد لي زافونتاج باش تكريي انت دي سيرفاس، دونك اوتوماتيكمون سي اون تري بون شوز. بالنسبه ليا تساهم معايا ب 20% في التيران، 20% د لا فورماسيون، 5% د لا كونستركسيون، سي با فاسيل. دونك حاجه اللي خلات لو نومبر دي سيرفاس عاوتاني يتزاد. بيان سور ليطا واخا هي كتعطيك هاد لي زافونتاج، مي بيان سور راه بالنسبه لها منين غتزاد اون سيرفاس راه سي اون بون شوز. واخا غنساهم نعطيك دي زافونتاج مي راه انت غتخدم ليا الناس، دونك كتخدم با مال دو بيرسون.
كاين لي زومبلوا ديريكت الناس اللي غيخدموا في لا سيرفاس، كاين لي زومبلوا انديريكت اللي كيخدم مثلا اللي غيخدم باش يبني لا سيرفاس، باش غيدير لاميناجمون اكسيتيرا. انت من بعد غتساهم معايا في ليكونومي ديال لو بي، راه tu payes des impôts, tu payes des taxes اكسيتيرا. دونك سيتي بيان بور ليتا انه المارشي يتحرك ديال لا غرون ديستريبيسيون ديال الكوميرس. Voilà, donc c'était les facteurs qui ont participé à l'évolution du secteur de la grande distribution. Donc on va arrêter la séance de la partie. ولكن je vais vous